ዓለም ቅዱሳን ስለምንታይ ነው አበይት ነገራት ዘይን ሐስብ ወይ ዘይን ዘይን ወጥን ፊሊጵ 4:10 ቻት ያተቀደለላ አምላኸይ ከመጠን ሀብትኩ በክርስቶስ ኢየሱስ ዘድለይኩም መላእክቱ ከመጠን ሀብትኩ እንት አበይት ነገራት ዘይን መደፍ ተዳይኩም ኦው ባጀትና እንት ነውህ መገደን خير ኦው ጣዕናና ንምን ታገዘፍት ነገር አጀንዳ ታደነውጽ ኦው አታዊና ቡሙሉኡ አበይት ነገር ከይን ሐስብ ከይን ውስን ከይን ዛር ከይን ገብር ዝገብረና ድሩት ገብረና ካብ ህሉ ኩነታትና እና ንብገስ ጳውሎስ ሰፊሊጵ ታይሎ ከመጠን ሀብት ኹብሩ ከባርኸኩም ኮሎስ ከመጠን ትሕስተኹም አይኮነ ከመጠና ታብቲ እንባር ሓንቲ ሰማያዊት መንግስት ኸም ዘላትና አባላ ኹምልኾና ክትቀልበና ኸዓ ጉባአኹም ዝኾነ እንተፈሊጥና ብናይ መንግስት እግዚአብሔር ሀብቲ ብናይ መንግስት እግዚአብሔር ልክ ኣብ ግምት ምእታው ኩሉ ውሳኔታት ንወስን ነው ያው እግዚአብሔር ምስክረዩ ሓይልን ክእለትን እግዚአብሔር ኣብ ግምት እትኩም ትውስኖ ውሳኔ ንድሕዳእ ኮይኑ ኣፀቢቑ መደባትኩም ክገፊሑ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚአብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ጌሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደተወሊድካ በዚ ሕዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓ ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራባዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም
يسوس دحري تزارب رأيو أب هابتم زو كلو جنزب زلوهم هابتي هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدسة بعي من قست أملاك كم زي أتو نقرأكم على خلو قدسان حمشي نتبي حمشي نتبي إني بقولون إحنا معالتي بفردنا خوي نسمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتو الناخ اللي من قصة ما يندبل نو نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شر شيء معرف تايد بالكزارب كله بقلت إيه ودز اللي هو هو تال هو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز أي بقول لكن قطع عملخ قبل علي إنه برمبر نهوة كتو أيري أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين قال يسمع بس لا أخن إذا أمن نازل ألم هو تالاته تدسم عني عليه السمع بذل أخن إذا أمن عزل ألم يوت على الله ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولا وانجل خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمن حج تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة فرزي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أي من نعزي أبير بيتسب سمعن زبالكم بملؤكم ني املح عينت صدق دا خمي كير لهن قبل لا نخل استو علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزم صادق انا دبحالو خدا صبو موزم دي صدق سناي زغبر خ صبو كاب سب نسب تو وادادير تحدا يحيش خون سلازيو مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخا اللهو منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقول له كأتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دقان نامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خوانا بناتو من كسر أسك الرئي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه مني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خميلو نصخو نخل اشن قايد سب زحسخه ود سب زي ابسي انه ورحو قدميقه ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد Oh my God! كوخب كمان أبكر ميتصريتي كونه تنلك. برهانات بمول أزاد دمك عند الرأي أخوانا كلهم صحت هيكونان. يعني أنت كذي أبير حتى أتمنى رأي صريحاتين. أنا يسب أنا يتسب كونا أنا يسب نايت غيرنا أيت خلني خمن قست أملاك تاتو. مون تايد أنا أملاك صدق كتريد توك تاني أملاك صدق هذا غم يمكن قبله زي أدولكم. يسوس وانجيل يوحناس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي. زي بقى كأتوا دخل سب بزنجركم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا بقى سلزي ماتي وس عسر تحد إسران شو مانتن أتو متسعره أنتي جنبر نتسعر من قست سمعك أتو أنتي كتقول تسعره تلك أملاك تقبله قط أملاك تري أبز مدري تسعره ظلهم أي كأني لو نبأ نوع مجمرة أنا خبرفكم سلزي جبرها ورا تربعة عسر تغلته بقولك ندحن إن خال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخالق تبل قال كتو يقتل مدحان بحدا خالق كتو يلبون سلازي اكزي ابي ربو ناتو صدق من هو نودو هيو تايلو هبل لي تقبله كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من هو نودو هيو نا مدري نستقبله كازبله هبل لي لو لما أنا يسوس قبله خليه سرحي فتصم جبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمينات كخون أبينا بوتحليهم إذا الزوزار ود الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحف حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي زام عادي تحلفكم بليس كذكروا بحماق عيدلني زعم عبد زي أخذ ذكروا هي وذرخبكم لا معلت خينا أخذ ذكر الدليل كم زولوا قويتا يسوس يمسكنا كله قال كه سمع جزيز تذهب كاني
أنا حتي أتنيه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيرو نيرو اب لوكاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملهو انا نكريستيانات موغا تدالو كاب تبوزح قال شو اتفلاصاتات لو مشت كزاربي قصري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام الأخ مسرد جن نفرحات نايق الزعر أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغا غامي وي كاب تسمعو وي أب حلو تاريخ كازوار كاين ناكالو صلاتو الكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زد دالو واتمد ناي فرحات جن هزب أملاح نتعز واتقول لما قدي ألو ما تحق الزارب كله وكادم يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترائي دمتسئل ناساقي زنبركاي كتاب فقر فتسمت جنا نفرحات أوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو أي تحزن كالاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكون اني زبلوي كل اني اما صح قدوس قال قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كل اني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كل اني اغلغلو تلوونو مصحح زارب كله كل اني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزح حسب كايو جيغا بزغبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حد حد جيزون سبات ممهران لكيمو ويد ما اند گزارس امرها تورمنت دا گبره زساقي كا خوين يخون نكايو مصحف كزار كله رومشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رومشو 24:25 حق املاح تزاز املاح فقد املاح كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ جبر الو كم تساقيد حر مراي امر ما شمنت حدقن منفس قدس مسي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كونني يبلومن الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين عاغاتكم من قبل حنس ابو شنو تخوننا رومي شمنت قاب حارس قع ثلاثه ام مسقل كعادنا مصحف قدس بمسقال سغو حلفو بمهاب ها نحات يتبع لكم من وئي كريستوس أبقن ما أملاح سلزر رأيلك كريئلك خلناتك مستيات وإكزيابير أملاح نعاق هذا يكون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخلنا النخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات المخنيات حات يتبع أدام نا كريستوس هو سلزر وننكا أي تخلنا النخا ألا يسمع بيتز لأخن نزا أمن نا يزل ألم هوات اللاتو كاموتنا بهوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروح عن دامت أخصاكا دامت أنفس كنزو والله أي كناني كريستوس ترى إلي والله حدا نقر تردع متعاك الزارب كله تميتي سياسة 4-3-3 حموشن أنا سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاح هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي دي كونس كمز رسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاح بينو حك أن يخوي ترغيبئو أي تكونني كابزل لهم وتسعو سلامنا آغاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا لتكمل فلاتا الزيدس حق أبز حلف العسر عمت العسران حمش عمت أقول لوتي بكتب العتقيت وزحزم
أبقل أول من أفت مجمري حدش يدخلنا لقزي استقمل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حمش ششمي بوم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كاي صرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس هالكا مبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا مبر السخابة فتصم نعملك تكون هاي تخلقا نمنتاي استحسبي له يساق يوم كلا قرأكم زا فترة أربعة غاب حدثك أربعة قايلنا أبيل قطل حساب مسؤتون حساب كابندا دوكوان وي كابندا عدقي عدي كابتوم صدلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزلها نايك الدنيا حساب كمتاكا كحنبس وعلو ما يكيتن كفن واتي كبل زخل ساب كمزيلة لك نايك الدنيا أبزا ودق تعلم حساب بعل خاتوم تكون حساب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراهيم حد تعته صدق فتها عملت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأكا كريستوس نصدق يفولتو نحاتيات كا يفولتو دمارات صدق خم زخنة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب متي كحاتيات أي كونن أعد كيون زفترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وانا أبيل قتله أملاه تزاره إذا حساب زي أيلو هو كي تقبران كي الزاربان تايدا كت جزء يقبعك كايو كم يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على على سكاي كلاي جنة ساينس علم ودي سب كاب عرف كت كله 7% حما إذا حسب زنو لغبيهم كلاي كابز قربك نجر أوه إذا حما حساب بمس أن الصحة لغبهم بعد أمن الصحة خبنا بريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحما حساب حسبني نو واي كت حسبي خا يسوس كسع زمت بيو كسع زلها حما حساب كمتيو كت شو نصو تراك حسب ده اللي يتلكاني إيدي كم برهلك نسمعك تكيد تري كوني إلنا أزود تعلمي خاد لها كم يركس عرض تلكاجن فزمت أك حساب أي تجبرون أي تزارون تسعر الله مالتيو لذا أبيلي لو قايل أبدق الله حساب حساب متي الله تقبار دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سملك سلي خادي فسس إسرار بعدين سعد زور دم سلزلو نهوارها تنت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقها أمونغو حسابن أمونغو عردن دلف اللي كان لاليو قبا متحاف كزارة كلها لاي قرنطوس عسرة معرفة أدرباعتن حموشن مسفلتات أملاك زتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسو اللي إنا أي ملالو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعات أمني تداراري وخم سرح حساب ناب عرض سرح اللو مجدي كدامي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكو ما سأكيمس متأخا عرض خي تسرحو غلو أفرس سوئيخا كمي جير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بسرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض زخاب هوت كا تفرس يخئل كريستيانا رابع عينة فلاتات على السدو زي تبارخ قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة ما قدنا برخة هاتون توم قدامو عن السبات نبرخة زي هاتو تودي إلهم كنسو سلازي سألخو سلازي شامكو سلازي قلقلكو برخة يقبعني زبلو أي هاتون يوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر أيو أبقزاني رندي نوي حامت أقل قلقل كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبعن لقاس عصر شمونته أنا خمس بقولني دي الله حتي أتيني أكون كون كم قالوا أدكا يكون كون كل تشع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كانت صدق إيه دبال برخت وات إنا نفوتا قلقل سبات نويح بمقل قالهم نويح بمن بارم أو قويتا نويح بمتلا يوم بمتعامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أوت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح عب قيتا سلزيت جبركو سلزيت قلقلكو نأقل قلوا الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز جبر كايو سناي أي تبارخ
بتزود كاود كتايت بارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته غلاطيا سلستة عشر سلستة عشر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيوت كدمتة أومس أتا خطرخ بمبر بسنا كان بود كت كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهيوت كدمتة بارخ يل جن አይንጾም ገጽ አምላክ አይደለ ማረታ አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ና አምላክ ደልና ፍቅሪ ንህዝብ አምላክ ንርእስና ዘሎና ሃ ናይ ምዕባይ ድልየት ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊኹ በሕጅ ዝመሃ ዝፍጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብላ ኣለና ሚስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም እዩ عمشاي سبات سيطان كأسر على كريستيانات معكل في الله تقمر فلاطة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاك على قرنطس حمشا أسر شو عته بلي كل حلفي إزبل كل حد شكوينو عن قايدوني عمد كلتا عمد دحري سلسة عمد نايت مالوكو حلفايا فليب سلسة شعاتك سبع سرته دحري زلن حدكو نابتك ادمي دولو عصب عوات بغرستوس يسوس يقول يلوهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوهو عب كريستوس كروخبو دلغ عب كريستوس بغرستوس تشافينا سب نيرو سلزي نايت مالي نازكره نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودة كايو انال عال حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تكبلو تمالا خاليها لومي خاليها أبساء كنو سخاز قبا حكي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركان عاء تديت مرعويون يركن عؤو أبزعد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أطن يركا إذا بيزنس تديت جمرون يركا أبزي بيتغسيان تديت خيد يركا أبسفرا تديت عين يركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات تعساها بعين تديت حبقتي زبل إذن نامتاكا ساقك كاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل له خبالو أجو أجو شادي شاي عزي بزغر مغدي كريستيانات كساعي تخفو لتكملو مغدي حلم مفرح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو قالات ميتس حدا 4 تقصع شوعه املاح منفس تبعت الفقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلس زقدد زبله تدقير كايو إلو سعبين زنقر زفراره كاب قبائي هون خاتسب مستفلة خرعاد زئوتو تقوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملوم عالتي نزلنا قرتا تقبلكم واكسس ركب نقوه تسيئكم كم زبلوه حانت قال اباي لوم ليس سددك ايو اي سرحنيو املاخي زحاسفة ليسنا يتيلكم فريسو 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 اي ترعادو في ابي هير زعباكم زحاسوا ابزئ دولو ابلي تيلن املاخ كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قدامي ملوم على تحسوا زقب وعلك تحل متخليها مكبب حمشي معرف حدا كلتن ملوم على تحسوا وعلك كلاي اب ايو شامنا معرف حلي بويو سيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتكو يهودا حدا شمون تنچعتن يحلي منا نول الرخوسو اما قرا شغا ماتيوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمرك املاك حلمي يلقى ذا كل حلمي امينن ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفولت بتعمي قليل نحادة نقر سلسة اربعتي تداقاقا من تحاليم كايو امو بتخكل تذكرو تداخنكا مسكال املاخ سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطرخونا نقوو تزارب املاخي زحاسب اللي سن نايبل تني املاخ خونيو تني كالك فرسي اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمطو صلوتكا ايتملسن نمنتاي دا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن منياتو انات زامنكم متان كفرس بك دانيال سنست عصر شوشه مساعتو سيدرق مساق دنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل على تتصلخ ايو كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማዕ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዘፍቀረካዩ መጽሐፍ ክዛረብ ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ የፍቅሮ ነበረሞ ደንጎየ ይዝብል እንድሕር ደንጊ ካሲ የፍቅረካሎ ማለት እዩ ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፂ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚአብሔር አምላክ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊዮ ከሎ ዘረአ ከቆመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንኳ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ዓሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወኮሱና سلام كمي يصنحكم كبرات تخاتتلت مدبنا مصحاب قدس كزارب كله او غبر حوارات 19 تشست فقد عسرا بفلاي كا فقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقح اندا عبي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتما هاجر برخت ازيابير يعسلا امو سخمز نكبر قولوس 4:16 اذا باخاتكم تنغر دبدابي نابلودقيا غصكم كنزن بب كبروا ابلودقيا زنبرتكا اباخكم تنبب كبروا يزبل مقدسان سخمز كبروا ابيتي كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نويح عمتات صنعت مرتن بحجي خا ابصبح لوكو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح ابتحت زلا اب يوتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقوق اخ مصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متانكم مصاكم تاع دول كاع تصطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا